بسم الله الرحمن الرحيم وخذ او نسا بيدك پلاس پلکی ذیاسن یو سانگا یا جارو فاضرب اوها به پدی سرا بی خپل لرا ولا تهنس او مهانس کیگا قسم بماتوا انا وجدناه یقینا مندلو مندلرا صابرا صبر کون کے نعم العبد خبندو انه اواب یقینا دیو را گرزیدون کے اللہ تا واذکر یاد کا عبادنا بندگان زمنگا ابراہیم علیہ السلام و اسحاق علیہ السلام ويعقوب علیہ السلام اولی الایدی چی خاوندانو ده همت والابصار او اکل مند انا اخلصناهم یقینا منگا خالص کریو دی لرا بخالصتن بخالص کولو ذکر الدار دیاد دا خیرت وَإِنَّهُمْ يَقِينًا دِي عندنا منصر لمن المصطفين الأخيار دانا ولشونو الأخيار دغورنا واذكر يادك إسماعيل عليه السلام واليسع أو يسع عليه السلام وذا الكفل أو ذو الكفل وکل من الاخيار دا طولو دا نیکانونا هذا ذکر دا دے نصیحت یا هذا ذکر دا مسئلہ دا تیر مسئلہ دا یادولو قابل دا چه ابتلو بالمصائب وإن للمتقین او یقینا دا پار دا متقیانو لحسن مآب خامخا خست زید ورتلو دے جنات عدن جنتون دی دامش گرائے مفتحاتن پراب نستلیشی لهم الابواب تیلرا دروازی متقین تکیا لگون کی بھئی پیہا پدی کی یدعون پیہا راغواری با پدی کی بپاکیتن میوی کثیرتن ڈیرے وشراب اسکل وعندهم ودی سرا قاصرات الطرف اگدو بنو والدی